جڑے لوگ باہر تشریف فرماؤ او فرش آزاد تشریف لاؤ تاکہ مجلس دا پروگرام شروع ہو ونجے آج دی مجلس ایصال ثواب پٹواری صابر حسین دی والدہ مرحومہ اور بھائی سید گلزار حسین شاہ مرحوم دیگر جملہ سادات و مومنین تھندیل فتوئی دے انہاں واسطے اے مجلس منعقد ہوئی ہے خداوند عالم اس مجلس دا ثواب مرحومین دے اعمال نامی درج کر کے مولا انہاں دے درجات بلند فرما تمام سادات و مومنین دا اکٹھا ہونا اس دا ثواب ذاکرین دا پڑیا میں حقیر دی ڈیوٹی خداوند عالم اپنی بارگاہ وچ منظور مقبول فرما مجلس دے آغاز تو پہلے ایک دفعہ مشترکہ سورت فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد میرا خالق میرا مالک اس کلام پاک دا ثواب سورہ فاتحہ درود شریف دا ثواب چہار دا معصومین دا صدقہ مرحومہ والدہ صابر حسین پٹواری دی اما مرحومہ اور بھائی گلزار حسین شاہ مرحوم جملہ سادات و مومنین تھندیل فتوئی دے تمام دے اعمال نامی درج کر کے انہاں دے درجات بلند فرما انہاں دے روح نو آسان فرما انہاں دی قبراں نو روشن تے منور فرما انہاں دے قبر دے سفر نو آسان فرما دیہاڑے معاشر لوائے ہم دا سایہ نصیب عطا فرما جنت وچ اعلی مقام عطا فرما اور جڑے ٹر آئے ہو جڑے اسی زندہ موجود ہاں صراط مستقیم تے قائم رکھ امام زمانہ دا جل ظہور فرما حق باطل دا نکھیڑا کر کوئی مولا فانی جان چھوڑے حسین حسین کرنیا قبر چو اٹھی وے علی علی کرنیا اللہم صلی علی محمد و آل محمد ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم آج دی مجلس جڑے پڑھن والے حضرات ذاکرین عظام ذاکر آل بیت سید بدر اقبال بجاڑ لیاقت حسین سمندوانہ ملک مرید حسین پدراڑ سید سجاد حسین شاہ چک شماری نجف عباس بسال امیر حسین جعفری سید فرخ عباس بخاری راولپنڈی سید اقبال حسین شاہ بجاڑ اور مقامی حضرات ذاکرین جڑن اظہر حسین اظہر عباس حسینی تترال وسیم عباس ربال مولوی سکر سکلین عباس راول اور دلدار حسین منوال اور بھی کوئی مہمان ذاکر آ گئے تو انشاءاللہ ٹائم دے اس نو بھی انشاءاللہ ضرور ڈیوٹی دی دیتی ویسی اور ٹائم دیتا ویسی ہن جناب دے سامنے مجلس دا آغاز تلاوت قرآن مجید قاری نظر حسین
او زیب ممبر ہون گے اور تلاوت کلام پاک میں مجلس دا آغاز شروع کر بار محمد و آل محمد صلوات صلوات پڑھیں جی اللهم صل على محمد نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعرہ حیدری حسینیت یزیدیت بر محمد و آل محمد صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير والحياة والحياة يبلغكم وهو العزيز الغفور السماوات الدماغ ما ترى في خلق الله
رحمة بالتفاوت فارجع إلى البصرة هل ترى من فطور سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين صدق الله العلي العظيم السلام عليكم ورحمة الله وبركاته فاتات وهم الحمد لله بالعالمين وايد المغتبين الدنيا بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وإليها ما اكتسبت ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم صل على محمد وعلى محمد فرفدقار محمد عرب صدقاء يا الله مرهومين يتني مرى مولا صادات المؤمنين سبد مرى مولا سباق كلام ذا الصواب يا الله حضر المدرسة جدت مرهومين سبد رنسا باق فرفدقار سرية دلني حاجاتا پوری فرما ناگہانی اپنے اللہ شاہ سب دے میرے مولا تو پاک حبیب دست کا امی شرکت دے میرے مولا پاک حبیب دست کا جمار رحمت اللہم صلی علی محمد و آل محمد معجل فرجہ